چونکہ اے وھد ءَ مئے کرا کہ ساچان ءِ ہیڈ اور ڈائریکٹر آصف حمید موجود انت کہ مرچی فنکشن بوگا انت۔ او ساچان ءِ کہ ہیڈ ڈائریکٹر انت، مارا جست کناں کہ اسکول کدی تو بندات کت آصف جان؟ اے اسکول ءَ واجہ 6 ماہ بیتیں، دو ٹرم مئے نوں پورا بوگا انت۔ او نوں سیمی اسٹارٹ بوگا انت، داخلہ اسٹارٹ سیمی۔ اچھا، دو ٹرم یہ سیمی داخلہ اسٹارٹ ہاں۔ کہ مرچی ایک فنکشن ہے تو ایک کدے فنکشن ہے بابت ہمارے چے سرپدی دے؟ فنکشن ہمیش کہ ہر چکتا کہ یک ٹرمے ہلاس بیتیں، گڑا ما ہمے سئیں ٹیسٹانی رزلٹ ءَ لوڈ کنیں، پدا یک فنکشنے کنیں۔ و آ ایشیں کہ گونڈو ایشانی توکا لج استیں، مچین استیں نا، ادا کہ اسٹیج سرا کاینت، کمپٹیشن بی ٹاپکانی بارہ یا پوئم زورن یا دگہ انگلش مچین زورنت، آنی پدا ہما ججک وغیرہ کہ استیں ختم بنت۔ ہمے واسطہ ما ای مطلب ہرچ کہ ٹرم کٹی فنکشن چی پدا ایر۔ ساری تو فنکشن ایر کتا، یہ کہ اولی رندیں کہ ایر کنگا ہے؟ اے مئے سیمی فنکشن ہے۔ مطلب ساری بھی ما یک دو ایر کتا، بلے ہمیشہ روچ پر روچ مطلب بہتری پیداک ایں، شتر بوگا ایں، اور اس طرح گونڈو کم بوتگا، نوں آستے آستے گونڈو بھی زیادہ بوگا ایں۔ اچھا۔ ما بھی پدا فنکشن بھی ہم شتر کنگا ایں کم۔ اچھا، تو اس سینٹر کئی چچو سال اے بیتے یا 8 ماہ یا 7 ماہ، کدی چچو بیتے روچ کے چچو سال انتے؟ اے سینٹر نوں ہپتمی ماہ اسٹارٹ ہے، مطلب دو کلاس مئے ٹرم کٹتا، نوں سیمی اسٹارٹ ہے۔ 7 ماہ انت۔ جی آصف جان، ما تئی لک لک منت وارن۔ آئی گو کہ ہپتمی ماہ اسٹارٹ ہے۔ تو آصف جان، ما بیال بوتے گپے کہ تو دے کوش کے ادا کہ ما پت استان، برات استان، اوشان چے میسج دے وتی گونڈواں چکانا ادا سینٹر وانگا دیم بدیاں، اس بارہ چی تو گوشے؟ کوش کی توکا ایشیں کہ زیادہ انچو کہ بیت سلو میناز آ جاگہ بچارے انگو وانگے نا مردمان باز شوق استیں۔ بلے بدقسمتی کوش کے توکا مردمان چوشی وانگے مطلب بیت ما چوشی شوق نیست۔ او ادا گونڈو پیداک، مطلب کوشکا سک باز گونڈو استیں، بلے چو چکر رگا ایں، بزور نشہ ایں توکا ایں، آ دگہ چیزاں توکا ایں۔ صرف لہتے لہتے گونڈو استیں کہ آن پت و مات زورے را دیں کہ بوانے، باقی انچو چی نیستیں۔ باید انت پت و مات ہمے کوشش بکنن گیشتر چہ گیشتر گونڈوانا اے عمر توکا وانگا را بدن، چاہے سینٹر بی یا مدرسہ بی یا آ دگہ تعلیمی مچی بنتے، باید کمو آئین زور بدینتے۔ مطلب کوشک پشتا کپتہ من تعلیمی حوالہ یا آ دگہ چیزانی حوالہ۔ لک لک منت واراں کہ آصف شما گپ و تران اشکت۔ تھینکس۔